واحد يجيب ضرب بروحك مع الفراش براش توكي توعين الفلاع عجلة ريجا وقت يتوكي شرق فلاندا طلاب واحد قد فاردا وجاك علا ردا تجدات وضغط يوم جمع بلا عليك ليالاتي واحد جو عليك عاد تقعد على الريجا راك ريجا شوف. Alors Moby Dick, déjà merci d'avoir accepté notre interview sur Hit Radio. Je vous en prie. Alors déjà Moby Dick, tu as été parmi les pionniers du rap au Maghreb. Mais من ديما كنتي à l'écart des rappeurs marocains. C'est ça. واش en sachant que tu as كدافع على le rap alternatif. واش هذا c'est un choix artistique ou la personnel? Il y a beaucoup à prouver quand tu rappes des freestyles, quand tu rappes d'Akshi Street, quand tu fais les choses qui sont un peu, on va dire, la suite logique du rap. D'abord, comme j'ai expliqué à beaucoup de gens, ce qui se passe, c'est que Mzian lit les radios, les médias et tout ça, qui dosent au rap un peu partout, Mzian, ça permet à moi de faire ce que je fais. يعني كون ما كانوش هادوك كيدوزو في الراديو ما غاديش يجرو واحد لوديمات اللي غادي يبغي ديكورتيكي في الراب ويتعمق باش يلقاني يعني سي ان بو فلا جلوباليتي فين تلقى بلاصتي فوالا دونك هادشي اللي موا جو سوي لو جونغ كي راب مي بروبر فري ستايل كون جو فو زعما جو سوي ان بو فحال قلتي لي بعض جيم با سويفغ واحد لو كرينو بحال كلشي وصافي هادشي اللي كاين. Alors Moby Dick, c'est aussi un univers artistique, les filles de la bonne musique, des paroles profondes et surtout un univers visuel. Dernièrement, je venais avec la gamme Bad Exemple, c'est ça. Il me dit que c'est dans le concept ou je connais qui aide les créations. Les créations que l'on ratique de moi, moi, je fais. Par exemple, le logo initial, le huwa معروف عندي ديال بحال سوبرمان ميبل مغربيه اللي هي بلاصه الميم بلاصه الاس صنعوا اشرف الكوهن هو اللي داير البولفار هو اللي داير لي ليستراسيون ديال البولفار هو اللي فحال قلتي هو اللي دار كلشي عطانا ديك لا ماتيير الاولى اللي من بعد حنا خدمناها ابارلوي خدمت مع دراري اخرين خدمت مع زايان فريمان خدمت مع اسامه البار خدمت مع ما من عاوتاني خدمت مع بزاف مع واحد سميتو نور واحد لو جون كي مانيفيك جيسبر بور لو انه افونسي الى اندرغراوند بغيت يخرج من داكشي فوالا سينو موا جي توجور دي زيدي زعما جو فيان جو بروبوز ها هي ليدي اللي بغيت فوالا دونك كيحطوا لي هذيك ليدي اللي بغيت كي ايلستريوا و اون في سا في في لونيفير با ديكزامبل ديالي فوالا. وهاد لو شوا هذا دو كريي هاد لو كونسيبت هذا فيزوال واش C'est à cause de du rap qui ne rapporte pas énormément d'argent au Maghreb? Là, aslan rap il ne rapporte pas parce que c'est logique. Je trouve que c'est logique en notre domaine les choses sont comme ça. Ma imma dert hadchi machi bach naawn rasi, dert hadchi hit dakhla f l'univers de hip hop. Hip hop fait rap, fait le b-boying, chtah fait DJing, fait le graffiti ou fait tel clothing, les ou les t-shirts. Donc j'essaie de tout faire. Hadchi li kayn. OK, on te souhaite bon courage en tout cas. ما نقدروش نهضروا على موبي ديك بلا ما نهضروا على الموتشو ارمي. واش بالنسبه لك لا ريكونيسانس pour un artiste ou le fait d'avoir des fans fidèles? S'il y a pas de fans fidèles, il est préférable de ne rien faire. زعما سيريو الا ما عندك شي دي جون اللي غيدافعوا عليك ومامنين بيك ومضحيين على ودك وتيهضروا وتيتقاتلوا باش زعما يبرهنوا بان راه هادشي اللي كيدار على صح راه جو بونس سا سي عيان بنادم كاع يصدع راسو لي سي لي فيدل كي فون زعما سكوني هادشي اللي كاين هاد لو فينومين ديال لي فان فيدل هو اللي مخليني انا نكون هنا زعما هادشي اللي نقدر نقول لك. En août dernier, j'ai sorti le single, le titre, smitou Hassan, c'est ça. Wesh, hadchi qui est annoncé album jdid ou l'album en préparation. Hadchi qui annoncé une mixtape, li ça fait longtemps que ça traîne. يعني هادي مدة وانا تنانونسي فيها مي اون ميم طون واخد راحتي ما بغيتش نخرجها حيت هكاك زعما سي اون استراتيجي ما بغيتش نخرجها
معطلة لو طون اللي فريمون نلقى لها احسن وقيته ديالها ونخرجها ماشي اللي كاين بلا ميكستيب اللي اون روت. ميرسي بوكو مو بيدي كان ديرني مو بور لي زوديتور ديال الراديو اللي كيتصنتوا لك بزاف واللي عزاز عليهم حتى بزاف. انا راه موجود في الانترنيت الراديو عاد بغا واقيلا ما عرفتش تلقاوني قليل كيدوزو القديم ديالي دوزو الجديد ديالي انا عرفتي شنو جونليف لي بارتي هذا وندوزو ليا واخا كنهضروا عليك كوميم وي سي بيان نا جو كيف ميرسي الراديو.